بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين منهج الأنبياء في الدعوة إلى الله درس زتنام سمنت ولقد أدرك عقلاء المسلمين عموما وبعض قادة هذا الاتجاه ما آل إليه أمر شباب هذا الاتجاه من غلو بالاهتمام بالسياسة أضر بالعقيدة وبالدعوة إلى الله وبالشباب أنفسهم فقدموا إليهم النصيحة ومن هؤلاء النياط قال سيد قطب እንግዲህ በዚህ አቅጣጫ ላይ የተዋጉና እየዘመቱ የሚገኙ ወጣቶች ስልጣን የፖለቲካ ጉዳይ ያሰከራቸው የሆኑት ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ጥሪ በማድረግ ፈንታ ሽርክን በመዋጋታቸው ረገድ ቢድዓን በመዋጋታቸው ፈንታ በዚህ ላይ ብቻ የተወጠሩ የሆኑ ሰዎች ስህተት ላይ እንደሆኑ ያየን የመጣ ነው። ለዚህም ነው ከጊዜ በኋላ ዑቀላኡ ሙስሊሚን ዑሙመን በጥቅሉ ሙስሊሞች አእምሯቸው ጤነኛ የሆኑ አእምሯቸው የሚያገናዝቡ የሆኑትና እንዲሁም ይሄን አቅጣጫ እየዘመቱበት ካሉት ከፊል መሪዎችና አለቃዎች ከጊዜ በኋላ የበረገጉት በተለይ ወጣቱ ጉልጉ እናደረገ ቢልህቲማም ቢሲያሳ ለፖለቲካ ትኩረት መስጠት ድንበር እንዳለፈ ወጣቱ አضر بالعقيده عقيدان يغዳ በሆነው ጉልጉ ላይ እንደተዘፈቀ كذلك وبالدعوه الى الله وبالشباب انفسهم ሰዎች ወደ አቂዳ ጥሪ እንዳያደርጉ የጎዳና ያለ ምክንያቱም በስልጣን ዙሪያ ሰላማዊ ሰልፉን በመኑ በፍንዳታው በመኑ ሲሉ ወደ አላህ ጥሪ ማድረግ ሰዎች ይችላሉ። አሸባሪ ያለ ዙሪያውን ከተቀጣህ ለማለት ነው። ዙሪያውን ይከተከታል ማለት ነው። አየሁ من غلو بالاهتمام بالسياسه اضر بالعقيده عقيدان غرطال وبالدعوه الى الله وده الله ጥሪ ማድረግ غرطال وبالشباب انفسهم راسو ወጣቱን ራሱ የጎዳ ሁኔታ ሆነው መሆኑን ደርሰውበታል ነው። ተቀደሙ ኢለይሂም النصيحه ለዚህም ነው ለወጣቱ ምክር የለገሱት ከጊዜ በኋላ ሲበረግጉ ያካር ጥሩ አይደለም ነዓም መጀመሪያ ያለበትን ነገር ለቀናል መጀመሪያ ኡማው ሊቋደሰው የሚገባው ምንድነው የአቂዳ ጉዳይ ነው ወደሚለው ከፊሎቹ የተመለሱት ማታቸው ነው። ተቀደሙ ኢለይሂም ነሲሐተ ወሚን هؤلاء ከነኛ መካከል ነሲሐ ካቀረቡት ለወጣቱ ከመከሩት መካከል አንደኛ ሰይድ ቁጥብ ይገኛል። ሰይድ ቁጥብ ማለት እንግዲህ ስንት ጉድ ሙኻለፋ ያለው ነዓም ሰው ነው። ነገር ግን ያው መጨረሻ ላይ ሁኔታው አላማረውን ማለት ነው። ይሄ አካህ ጥሩ አይደለም የሚለውን መልእክት አስተላልፏል ይላል ነው። لماذا اعدمني ከተኛ كتاب ላይ ይቀመጣል جريدة المسلمون الدولية المسلمون إلى السنة الأولى العدد الثالث الصادر في يوم السبت الموافق 4 جمادى الآخر 5400 ላይ ማለት ነው። قد سدس لي حلقة من سلسلة مقالات تحت عنوان لماذا أعدمني وقد طبعت في كتاب مستقل يحمل نفس الاسم لماذا أعدمني وهي فيه ها سمن قد لال الزلاي يسلفه نو يسوي مالتنا وبعد مراجعة ودراسة طويلة إلى السورة الزلاي لماذا أعدموني يوسو إعدام يتزرق أن من الناس وبعد مراجعة كجمجمة بهلا ودراسة كتنات بهلا طويلة رجم كهونات تنات الناس جمجمة بهلا لما لحركة الإخوان المسلمين إخوان المسلمين نكنا انكسكاتي رجم جزية تنات كتدرجنا كتجمجمة بهلا إلى راس إخواننا ونقدر قلنا የነሱን እንቅስቃሴ የሚተመከለ حركة الإخوان المسلمين ያለስራው የኢኽዋን المسلمون የነሱን ንቅናቄና እንቅስቃሴ ለረጅም ጊዜ ጥናት ካደረኩኝ ማለት ነው እና ከገመገምኩ በኋላ ማለት ነው ራሱ ومقارنتها ካወዳደርኩም በኋላ ማለት ነው ሙቀራናት ማወዳደር ማነጻጸር ማለት ነው ንጽጽር ውድድር ማለት ነው ካወዳደርኩ በኋላ ማለት ነው
بالحركة الإسلامية كللوتو حركة الإسلامية قرا يو بإسلام لاي كمين كساكسو كللوتو قرا مالا يخوانوتين أكهاد كللوتو قا كاوضات دركو بحالا مالتنا ومقارنتها بالحركة الإسلامية يو كللوتو قرا مالا مكناتهم إخوانوت ألاماتهم من الدولة بدنب وسطاتهم سلنبرا وأناتهم ملاتهم سلنبرا درسوا أنتم ترسوا كالمالتنا الأولى للإسلام أصبح واضحا في تفكيري الأولى بدرجة للتوالي للإسلام للإسلام أصبح هنال واضحا درس هنال في تفكيري بني جنزاب وصل بني جنزاب للإسلام بناتو كل سهونو يتعين كرجم جزء جمجمة برجم جزء جمجمنا تناس هذا الركوبها لما يمان يخوانوتين ንቅናቄና እንቅስቃሴ ማለት የነሱን እንቅስቃሴያቸውን ንቅናቄያቸውን ካወዳደርኩና ካነጻጸርኩ በኋላ بالحركه الاسلاميه ያው እስላማዊ ከሆነው እንቅስቃሴ ጋር ከሌሎቹ ጋር ማለት ነው الاولى بالاسلام اصبح من واضحا في تفكيري بني جنزابي بني اساسا واضح للاسلام على يبلطوا እሱ ምንድነው ان الحركه اليوم ዛሬ ቀን ያለው እንቅስቃሴ ንቅናቄ ተዋጅሁ እየተጋፈጠ ይገኛል ይሄ በቃ በእስላም ላይ ያለው እንቅስቃሴ ባጠቃላይ ان الحركه اليوم تواجه حاله شبيهه بالحاله التي كانت عليها المجتمعات البشريه يوم جاء الاسلام اول مره من ناحيه الجهل بحقيقه العقيده الاسلاميه والبعد عن القيم والاخلاق الاسلاميه وليس فقط البعد عن النظام الاسلامي والشريعه الاسلاميه وفي الوقت نفسه توجد معسكرات صهيونيه وصليبيه استعماريه قويه تحارب كل محاوله للدعوه الاسلاميه وتعمل على تدميرها عن طريق الأنظمة والأجهزة المحلية بتدبير الدسائس والتوجيهات المؤدية لهذا الغرض من أن الحركة اليوم زارية لونكسكاسي تواجه تقافقون ناقنوا على هذا إسلام بتملكة لونكسكاسي يتقافقون ناقنوا على هذا طيب حالة شبيهة تمسها سيكون يتنال حالة هنيتنا شبيهة تمسها سيكون هنيتنا بالحالة التي كذات هنيتا كانت ينبرت عليها المجتمعات البشرية يسولي مهابرة ينبربت كهونو هنيتا تمساسي هونو الجنيا تمسك أهون يالون يمسلم هنيتا كمان قوص إلى قفتونا إسلام مجمّر يتيمة كنبروا في مهابرة تمساسي يدرقون شوف بالحالة التي كانت عليها المجتمعات فقط البشرية يسوغر هنا فربتسب يوم جاء الإسلام بمساجد إسلام سمته النبي محمد عليه الصلاة والسلام إسلام يزو سمته كنبر ومحابرة سوغارا تمساسي هون وناقنوا لن أهون يالون أن الحركة اليوم تواجه يالون زاريهم بإسلام يالون كسكاسي سوتي مدرقوا كسكاسي تقفقوا هزمقا ሲጋፈጡ ምንድነው ህዝቡ ላይ ያለው ሁኔታ ኢስላም ሲመጣ ከነበረው ማህበረሰብ ጋር ተመሳሳይ በሆነ ሁኔታ ላይ ማለት ነው ለዚህ ነው ቢላል ከሰኝ ኪታቡ ላይ ተፍሲር ኪታቡ ላይ ابتدت البشريه جماعه ያለ ነገር በአጠቃላይ አሁን ያለው ሰው ዘር ሙርተድ ሆኗል ዛሬ ባለንበት ወቅት ማህበር ማለት ሙስሊም ሆነ ማህበረሰብ የለም ሙስሊም ሆነ ደውላ የለም ይላል ማለት طيب من هذا التي كانت عليها المجتمعات البشرية يوم جاء الإسلام أول مرة تجمع الإسلام سيمة كنبروا هبرة سوغرات تمساسي بهونه هنيتلين وهن يالله الزمرة يبقى الإسلام يالله انكسكاسي إن درسوش ميقافتوس كالزاقا يو النبي عليه الصلاة والسلام سيمته كتقافتوس ما هبرة سوغرات تمساسي يونين هبرة سمنو يتقافتو يالله الزمرة اسم منه من ناحية الجهل فدين قرنا أنطا من بتملكته بحقيقة العقيدة الإسلامية إسلامي يقولون عقيدة تيكلنيون كالا مواقعته أنطر لك أغن يالو إسلام سيمة كنبرو غرا تمساسهونون يتجنيال من ناحية الجهل فدين قرنا أنطر من بحقيقة العقيدة الإسلامية تيكلنيون ابنته كلامواقعته أنصار يالو والبعد أهون من ناحية البعد ماذا كمراقعته أنصار عن القيم تذكر أن يكونوا إسلام كم يستمرته فضائل
درجات الرفاتوش القيم بلو مالك يعني الفضائل الدينية بدي لا يرتلك درجة لا شو نقولش لا إرقالا والأخلاق الإسلامية الإسلام ويكونوا سلم باركم إرقالا إيه مجمرة كمان كنبروا هبرة البارة من ما هبرة البارة أما هذا باتوال وليس فقط يهم بالشيء اللي ما ذم وليس فقط يهم البعد عن النظام الإسلامي إسلام ويكونوا سرعات بتشا مراك على اللم تذكرني هونهم إسلام هنا عقيدة لا يرقال يا شو وليس فقط البعد مرات وتعلم عن النظام الإسلامي إسلام يكون سرعات بتشا مرات علم والشريعة الإسلامية إسلام يكون شريعة مرات بتشا علم عقيدة لا يذكرني هونهم إسلام عقيدة لا يجوز نوميرو ስለዚህ ኻሎች እንቅስቃሴ ደግሞ ምን ላይ ነው يعني الاسلام የሆነ ስርዓትና እስላም የሆነ ሸሪዓ እናጸድቃለን ባዮች ናቸው አይደል እንደ አባባላቸው ማለት ነው ሙስሊሙ አስለን እያላቸው ነው ትክክለኛ ሆነ አቂዳ ላይ የታልና ለምን ይሄ መጀመሪያ ይሄን መመለስ አለባችሁ ሊል ነው ይሄን ሲል ግን العقيدة الإسلامية ብሎ ሲናገር ግን እሱ ንጹህ የሆነችውን የሰለፎችን አቂዳ እንዳይመስል የተለያየ ሙሸከል ነው ከተለያየ ጠማማ ህዝቦች የተዋቀረ የሆነ እምነት ነው يعني خليط من عقائد الشتى وليست هي عقيدة أهل السنة والجماعة فتنبه لهذا إلى الشهود وفي الوقت نفسه بزوم وقت مساسي ሲሆን ይላል توجد ይገኛል معسكرات ካምቦች ማለት ነው ካምፕ ማለት ነው معسكرات የወታደር ያለበት ካምፖች ይገኛሉ وصهيونية أيهوداويان يهونو كامبوش يجنيال أيهودوش مانو صهيونية بان وصليبية اللي دقمو معسكراتو تشالو وصليبية صليبية يهونو مسكلاوي يهونو ما يمسكل كمسكل جا يمسكل من كيالاتشو كمسكل جا تحسرو أو كريستيانوش ماتو نصاراش ماتو توجد معسكرات صهيونية منا معسكرات صليبية مالك يمسكل يهوني أو كريستيانوش ماتو نصاراش صليب منو استعمارية የቅኝ ግዛት የሆኑ ማለት ነው ሁሉ ማለት ለዚህ ካምፖች አሉ ቀውየቱን ብርቱ ይሆኑ ተሐሪቡ የሚዋጉ ሲሆኑ كل محاولة እንቅስቃሴን ሁሉ ለዳዕወት እስላሚያ ይው እስላማዊ የሆነ ጥሪ ያለን እንቅስቃሴ ሁሉ የሚዋጉ የሆኑ አይሁዶች ደግሞ ክርስቲያኖች የቅኝ ግዛት የሆኑ ካምፖች አሉ ወታደሮች አሏቸው قوية برتو يهونو تحارب كل محاولة انقسقاسي هونو يواقو يهونو للدعوة الإسلامية وتعملوا يميسروا يهونو طوات ماتا على تدميرها دعوة الإسلامية من لماذا لما فرارتنا لما ودم مرض إسلام يهونو طريق لما فرارت تدمير لما ودم عن طريق الأنظمة يعني ما تقول لكم لنا عن طريق الأنظمة لا أنظمة مرات سرعاتوش مرات بسرعاتوش عما كان ينت يعني ما تقول لنا عن طريق الأنظمة بسرعاتوش أماكنينة والأجهزة المحلية بأكواوي من المسارية والشيلة المحلية ما إزاو بياكواوي بعده مسارية نعم بزا أماكنينة الدعوة الإسلامية إيا فرارسنا أي تواقو يجينا له مرة إنني من معسكرات صهيونية معسكرات صليبية استعمارية كنت من استعمار يبان نقول يكن يجازي ما نقول إذا مسلم يجابله إن مسلمون يقول أطرتها الناس ناتشوا يجزوا على الإسلام لكن أجرون بناس وترسلون ما عن طريق الأنظمة والأجهزة المحلية بتدبير دسائسي سراوتشن بمشور مالك تدري مالك ما صنابر مشور مالك الدسائسي سراوتشن بمشور يو الدعوة الإسلامية لما تخاط مستقبل والتوجيهات عندهم أقطاعاتهم نعم يتلاقوا أقطاعاتهم المؤدية بمتكم المؤدية يميادرسوا يهونوا لهذا الغرض لذا ألمنا جمال لذا ألمنا جب يميادرسوا يهونوا من أقطاعاتهم بميز يتلاقوا سراواتهم بمشروع إهم كله اللي يلا يو شجرون يتناقرنا له ذلك يكونوا يلا بينما الحركات الإسلامية إسلامه يهونس እንቅስቃሴዎች ግን ያው ወደ እስላም የተጠጉ የሆኑ ንቅናቄ የሚያደርጉ የሚንቀሳቀሱ የሆኑ ሰዎች ማለት ነው ذلك بينما الحركات الإسلامية تشغل نفسها راسا يوترچونا ያለ
في أحيان كثير بزوم جزء راسا يوترتنا إيانا بالاستغراق في الحركات السياسية المحدودة المحلية ذلك عم تملكت بديك مسلمو ما ورثه أننا عقيدهم بتملكته لك النبي عليه الصلاة والسلام شلاك بنا كنبروا ما ورثه قال تمساسي هونو باللبات اللي ደግሞ ስነ ምግባሩ እስላማዊ ስነ ምግባር የራቀው ሆኖ ያለ እንዲሁም ደግሞ ሙስሊሙ ውስጥ ማለት ነው የአይሁዶች ካምፕ ወታደሮች ይያሉ የክርስቲያኖች ወታደሮች ይያሉ ኢስቲዕማርያ የቅኝ ግዛት ግዥ ማለት ነው ኃይለኛ የሆነ ጉልበት ያላቸው ይሁኑ አዳወት الاسلاميያን እየተዋጉ ያሉ ለማጥፋት ትግል የሚያደርጉ ሆነው ይያለ እነኚህ ግን እስላማዊ የሆኑ እንቅስቃሴዎች ግን ራሳቸውን ወጥረው ይገኛል በዚህ ወቅት ማለት ነው ذلك بينما الحركات الإسلامية تشغل نفسها في أحيان كثير بدون جزء بالاستغراق إلى بمتأمد مرة بمزفتنا بمتأمد يتوتروا هنا ويجنيالو بدون جزء في الحركات السياسية ببوليتيكا انكسكاسيو سلبية أيوه أهون أنني أيهودنا نصاراوج الدعوة الإسلامية لما صررتنا لمودم سراي يسروا يالا باستعمار مكنات بقني جزاز مكنات أنني إسلامه يهون إسلامه يهون نكنا كلا يالو سوتش دقمو من كذا كذا سوتش راساتهم وتروال بزوجي وتروال بمن بالاستغراق بمن أمد مرض في الحركات السياسية ببوليتيكا أنت سكاسي وسلامتها المحدودة وصل ولا دقمو المحلية بأكاوية وسنة مكناتهم عند أكاوي لين سوتين كساكس سلام ويسلمون بسلطان بابل لا كاوي وشمال لا كاوي وشيالنا بيجرولو لا يكاوي مثلا المحدودة والسنة ولا المحلية بيكاوي كمحاربة معاهدة يوم سمنت ما نقال كده عن مواقعات المسلمين لمثال عند أجر لا يالله من قص كليوش جرا قال كده نسي جبا لمن يلو قال يجباه لمثال تعيون جالس نصارى جرا لمن يلو قال يجباه بالسؤال لمن قال كده نجباه خلاص الزلمة هو اللي كسر كاسي ما درس وكيلا كمحاربة معاهدة نعم قال كده مواقعات المسل أو اتفاقية وين سمنت مواقعات المسل كأيهود قال يتفاهم الله ككريستيان قال يتفاهم الله إيالو بوليتيكا يهون كسر كاسي لا يبقى ما درك بتشا تتأم دوال لو مسلمو أكيد أقول لك ويا جماعة وكمحاربة حزب أو نمو يهونا عندن بارت بمواقعات لا يمكن سكاتها توماس يهونا قال شو عالمنا هون بي ينالو سلطان يالو سو من الله ميكاو من الله بارت على نعم يعني لما قوم تعالى لما قلبت طيب أو تأليب خصم ويبدو تفككاري هون نسو من لما أدرك ما نو تفككاري هون سوتشن مسبسب تأليب علومات جمع ملك أو تأليب خصمات نفككاري هون سكانات أن يهون مسبسب في الانتخابات مرجع على مالك مكرات ما أنت لمرجع سيتي كارم لود در ما يصل لها هذي يصل لها هذي تأليب ما رجال مسبسب على لبه بزراعة تقدر يدين مال أو تأليب خصم في الانتخابات خصمات يعني كراكر يفكرنا أكل لما شنب مسبسب مالكم ميدقف مالكم عليه في الانتخابات عليه كما أنها تشغل نفسها أو نم راسان دو ترتلو بمطالبة الحكومات قبل كان من بيسوتين يجبان إياك مالكم ينقر يجبان ينقر تقول بنال إيالو من بيسوتشاتونم إنه دقمو بما تيجي لاي توتروا على عندنا سلطانوس لما قبض نعم توتروال ሁለተኛ ደግሞ መንግስቶችን የይገባና ሊሆን ጥያቄው ማቅረብ ተወጥረዋል بتطبيق النظام الاسلامي እስላማዊ የሆነው ስርዓት ተፈጻሚ መሆን አለበት ይያሉ መንግስቶቻቸው መጠየቅ ወሽሪዓት እስላሚየ እስላማዊ የሆነው ሸሪዓ ተፈጻሚ መሆን አለበት በሚለው ረገድ የይገባናል ጥያቄ በማቅረብ ለመንግስቶች ተወጥረዋል አለ بينما المجتمعات هنا واحد እንግዲህ ይፈልጋል ህብረተሰቡ ሆኖ እያለ ማለት ነው ህብረተሰቡ ሆኖ ሳለ ذاتها ራሱ ህብረተሰቡ بجملتها በአጠቃላይ ያለቀላል ህብረተሰቡ በአጠቃላይ بجملة ሆኖ እያለ قد بعدت የራቀ ሆኖ እያለ عن فهم مدلول العقيدة الإسلامية إسلامي كهونو عقيدة
መድሉል ከሚያመላክተው ማለት ነው ያንን ከመረዳት ሙሉ ሙሉ የራቀ ሆኖ እያለ አው ተመልክታውን ትክክለኛውን አቂዳ የያዘ ይልም ይየለም ለዚህ ነው ሰልቁት ብዙ መልእክቱ እንትን ፍሬ አስተላልፏል በአጠቃላይ ማህበረሰቡ ካፍር እንደሆነ በቃ ለዚህ ነው መስጊድ ገብቶ ጀማዓ ሰላት ያሰግድ ነበር ይባላል መስጊዶችን ሁሉ ሚላቸው ምንድን ነው ማዓቢዱ ሚላቸዋል ጃሂልያ ይላቸዋል እንደነ ሱረቱ ዩኑስ ላይ ዚላል ከዚህ ተፍሲር ላይ ተፈስረዋል ማዓቢዱ ጃሂልያ ይላቸዋል መስጊዶች ማለት አሁን ምን አለ ተመከተው ህዝቡ በአጠቃላይ አለ بينما المجتمعات ذاتها بجملتها جمله ማግባቷ بدون تفصيل በአጠቃላይ قد بعدت يراقه ነው ያለ አንፈህሚ ከመረዳት መድሉል ለአቂዳ እስላማዊ የሆነው አቂዳ እምነት የሚያመላክተው የሚጠቁመው ከሆነ የሆነው ነገር ከመረዳት የራቀው ነው ያለ በጥቅሏል ወልገይረቲ እንዲሁም ቅናት የሚያድርባቸው ከመሆንም عليها በአቂዳ እስላምያ ላይ ቅናት የሚያድርባቸው ከመሆንም ርቀው ያለ ወዲል አኽላቅ እስላምየቲ እስላማዊ ከሆነው ስለመግባር የራቀው ነው ያለ طيب እነዚህ ግን ወጣቶች ግን በመላይ ተጠምደዋል አለ በፖለቲካ ተጠምደዋል ወጣቱ ህዝቡ በአጠቃላይ ማህበረሰቡ በአጠቃላይ ህብረተሰቡ ከትክክለኛው አቂዳ እስላምያ የራቀው ነው ያለ አንደኛ የራሱ ንግግር ስህተት ሆኖ ያለ በአጠቃላይ ፍርቀተ ናጂያ እንኳን ሳያስቀር ሙሉ ምን አድርጓል በአጠቃላይ ሁሉንም በጅምላ ይተፈጨፈናል በጎን ደግሞ ማን እየተቃወመናል ኢኮኖሚን እያወገዘናል ህዝቡ እንደዚህ ሆኖ እንዴት ስልጣን ላይ ፖለቲካ ላይ ትወጠራላችሁ እንዴት በዚህ ትጠመዳላችሁ ምን ነካችሁ ህዝቡ እንዲህ ሆኖ ያላችሁ طيب ومن على بعدت عن فهم مدلول العقيدة الإسلامية والغيرة عليها وعن الأخلاق الإسلامية ولا بد لما يقول قدينه إذن قدينه لك هنا أن تبدأ على حركات الإسلامية وإسلام ويهون قاسيوش ليجمروا من القاعدة كما سرسوا مجمراته أي كريم لك مجمرة ينبروا بس يخونوا ينبروا بس كما سرطوا إلا ما تمكى بكنات مجمرة النساء بعد مراجعة ودراسة طويلة لها رجم جمجمات الدرجة بوالا رجم سنات كادر كبوالا لحركة الإخوان المسلمين من وهي من النوع ولا بد إذن أن تبدأ الحركات الإسلامية من القاعدة وهي إسلام من قاعدة مسارتها إحياء مدلول العقيدة الإسلامية إسلام يهونتون إمنت إنهم ملكتون النجر هي يوم أدرج وجمع الأفصالنا يعني هي يوم أدرجان في القلوب سويش اللبناوس والعقول بسويش أمر لي هي يوم أدرج إسلامي يهونون إمنت كذب جمرة ولا بد إذن أن تبدأ كذب جمرة نباتشو ስልጣን ላይ መረባረባቸውን ሊያቆሙ ይገባቸዋል እያለ ይወቀሳቸው ነው ተክፊር ይሆነ ነው አይወስ መተክፊር እኮ ነው ጠቅላላ ህዝብ እኮ የለም እያለ እኮ ነው ከአቂዳ እስላም ወጥቷል እያለ እኮ ነው አይዋ እና ታዲያ بعد مراجعة كذا ከተደረገ በኋላ መጀመሪያ እነሱ ነበረ ስህተት ነው በቃ ስህተት ነው ولا بد أن إذن أن تبدأ كما قلت بقى يلمنا بدأوا كذب جمر الله باكر المكان أن تبدأ الحركات الإسلامية من القاعدة وهي إحياء مدلول العقيدة الإسلامية في القلوب والعقول وتربية من يقبل هذه الدعوة ويشين دعوة يقبل أنت وخطوة ما صدق هنا ما درجة باكر وهي إحياء الناس وهي دغمو تربيته من يقبل ويقبل سو قطو ماسادين هذه الدعوه يشين كسكاسي وهذه المفهومات አሁንም وتربيته من يقبل هذه المفهومات ማለት እነኚህን ጽንሰ ሐሳቦችን የሚቀበል የሆነ ሰው አስወሂሃተ ትክክለኛ የሆኑ ጽንሰ ሐሳቦችን የሚቀበል ሰው ኮትኩቶ ማሳደግ ተርቢየተ እስላሚየትን ሶሂሃተን ትክክለኛ የሆነ እስላማዊ ኮትኩቶ ማሳደግ ወደዚህ መመለስ አለባቸው በማለት ወቀሳቸው ማለት وهي إحياء مدلول العقيدة الإسلامية في القلوب والعقول وتربية من يقبل هذه الدعوة وهذه المفهومات الصحيحة نعم يعني وتربية من يقبل هذه المفهومات نزل انتهى توجه يقبل الصحيحة يكرن يهونسن تربية يعني وتربية من يقبل من تربية إسلامية إسلامية يهونن عصادق كتكتو مصادق صحيحة تكرن يهون ما وعدم إضاعة الوقت من النوع
جزء على ما باكن لك وعدم إضاءة الوقت جزء على ما باكن في الأحداث السياسية أيته الجارية بوقته يالو يبوليتيكا كستوች በተመለከተ በእነሱ በመጠመድ ጊዜ አለማባከን አላቸው ከዳቸው ማለት وعدم إضاءة الوقت ጊዜን አለማባከን في الإحداث كستوች በተመለከተ السياسية የፖለቲካ የሆኑ ክስተቶች በተመለከተ الجارية በወቅቱ የተመዘገቡ ያሉ የጎረፉ ያሉት ማለት በወቅቱ የጎረፉ ያሉ የፖለቲካዊ ክስተቶች ጋር እነሱ ላይ በመጠመድ ጊዜን አለማባከን አላቸው وعدم محاولات فرض النظام الإسلامي عن طريق الاستيلاء على الحكم على سبحان الله وعدم محاولة على ممكر على محاولات ممكر معنا على ممكر على فرض النظام الإسلامي إسلام والانصراعات لمجان على ممكر فرض مالك مدنجد مجان مالك إسلام ويقولون نظام صراعات لمجان على ممكر بمن عن طريق الاستيلاء سبحان الله على الحكم أيوه بس الأماكن بس الأمانجر لي بمقطعتر منجر لي على الحكم سلطانا بمقطعتر منجر لي السلام ويون سرعة لما كان على ممكر فرض مالك مدنجج مالك بس وش لي مجان بس وش لي مدنجج على ممكر من عن طريق الاستيلاء الاستيلاء ما منه ما شلنا مالك سيطرة مقطعتر مالك ገብቷል ይሄንን ለመያዝና ለመቆጣጠር ይሄን ሁክሙን በዚህ መንገድ ላይ አለመሞከር መሞከር የለባችሁ ማለት ወዕደው محاولة فرض النظام الإسلامي عن طريق الاستيلاء መሆን የለበትም استيلاء ማለት መቆጣጠር ማለት በዛ መንገድ ላይ መሆን የለበትም على الحكم ስልጣንን በመቆጣጠር መሆን የለበት قبل أن تكون القاعدة እቺ ቃዒዳዋ أيوة المسلمة قبل أن تكون القاعدة مسلمة ብሎ ማለት بديهي قلت يوانو قاعدة مالتهم يعني لا يحتاج إلى إقناع ما اليوم سو لما تعمل قلبة ما يكون نجار من يبالغ مسلم يبالغ كله يقبلوا نجار كيوان مسلم ما يبالغ እንግዲህ የቃዒዳ ማነው የአቂዳ ጉዳይ ሙሰለም ነው ያልናል መጀመሪያ ያንን ህዝቡ ጋር ማድረስ አለባችሁ ይላቸው ነው قبل أن تكون القاعدة مسلمة في المجتمعات مجتمع خبرة السبوس يجي مسلمة يونس قاعدة كمطلقة بسيط بمشنف وين بالسلع بمقطعطر لي سلطان بميز بذا بكل إسلام والإسرعات مزرقات يلبات ميالتنا مجمرة خبرة السبولي قاعدة لم كنا تقدم من وراء ولا بد إذن أن تبدأ الحركات الإسلامية من القاعدة وراء يأتي قاعدة عندنا إسلام يهونن أمنة لبوش لاي عندي أدك ما أدركنا وراء مجمرة ما كنا ما نبدينا يا ساي قدم سبرت بماشي النبتة سلطان ذاته إسلام والإسراعات نزر قال أسبلوا يرتو وعدم إضاءة الوقت في الأحداث السياسية الجارية وعدم محاولات فرض النظام الإسلامي عن طريق الاستيلاء على الحكم قبل أن تكون القاعدة يعني قبل أن توجد القاعدة مثلا المسلمة في المجتمعات إبرة سبوس مسلمة ظلمات ما من يوم سو يجنزوا من ردوا يوانا نقرأت يوانا هي التي الصنة تطلب النظام الإسلامي أياتك في المجتمعات هي التي تطلب النظام الإسلامي لأنها عرفته أياتو أهون ይህን ኢስላም የሆነ ስርዓት እንዲዘረጋላቸው የሚፈልጉት ማናቸው ህብረተሰቡ መሆን አለበት ያው አቂዳው ልባቸው ላይ በደንብ ሰርጾ ሲገባ ሰንጥቆ ሲገባ በደንብ ሲጸድቅ ያን ጊዜ ህብረተሰቡ ነው መጠየቅ ያለበት እንጂ እስላማዊ የሆነ ስርዓት ይዘርጋልን ብሎ መጠየቅ ያለበት እሱ እንጂ እናንተ ህዝቡ ሳይማር መጀመሪያ በጉልበት ስልጣን ይዛችሁ እስላማዊ ስርዓትን መዘርጋት የለባችሁም እያላችሁ ሱብሃንአላህ ተመልከቱ ሰዎች ዓሊሞች አለመሆናቸውን ከዚህ ወጥረዳለ እንደዚህ ሰዎች ማለት የሚናገሩት ቃላት የሚያስቀምጡ ራሱ ዝም ብሎ በቃ ጋዜጠኛ ምናምን በቃ ዝም ብሎ ለፋት ሱብሃንአላህ ይሁሉ ሼኹ ነቅና ያደረጉት የሼኽ ረቢዕ ነግራ አይደለም እሳቸው ነቅላ ያደረጉት ነው እሱ የተናገረው ማለት نعم قبل أن تكون القاعدة المسلمة في المجتمعات هي التي تطلب النظام الإسلامي يهم هنا لبس قبل أن تكون القاعدة المسلمة في المجتمعات هي التي
ራሱ ሙስተማው ማለት ነው እርሷ መሆን አለበት ፈጥሩ የምትፈልግ النظام الاسلامي እስላማዊ ስርዓት እንዲዘረጋ ህብረተሰቡ መጠየቅ አለበት لان የህብረተሰቡ عرفته ስለተረዳች ማለት ነው على حجكتي ትክክለኛውን ስለተረዱ ምክንያቱም መጀመሪያ አቂዳ ስለተማሩ ማለት ነው وتريد تشالتنا لانها تريد ማለት ነው ان تحكم به بالصورات الاسلاميه የሆኑ ስርዓት መዳኘት ትፈልጋለችና وتريد ان تحكم به الى اخره ቀጥሎ ምን አለ إذ إن الوصول مدرسة إلى تطبيق النظام الإسلامي إسلامي يكون سرعة تفسامي لما أدرك مدرس والحكم بشريعة الله بالله شريعة لمفرد الزلاي مدرس ليس هدفا عاجلا فتأني هنا جبايد لمنا نمرة يقول تستمروا أن أنت بقول بتشاشن نفاتشو إسلام ويون سرعة لمزرقات التوراراتو لا من هذا إذ إن الوصول مدرسة إلى تطبيق النظام الإسلامي إسلام يكون سرعة مدر لاي اندي زرقا تفسامي اندي ون لما أدرك مدرسة والحكم بشريعة الله بالله شريعا لمدانية مدرس ليس هدفا جبنا على ما يدلم عاجلا فتاني هنا جبنا على ما يدلم رجل بذي أسفل قال واصل رجل بذي أسفل قال مجمع يحزبون السلام والبون عاجلا كوت ما صدق ما شاء الله به مكنات ميه كلا بتجبات الزتاي ህዝቡ አቂዳ ከለለው ለምሳሌ ተቆጣጣር ካንተ እስላም የሆነ ስርዓት ተዘረጋለዋል ሌባን ይቆጣለው ብትል ምሳሌ ህዝቡ ምን ያደርጋል አሁን ምን ያደርጋል ያምጣላል አይዋ ይገለብጣል አንተ መልዝ ማለት ነው አንተም ገልብጠው ሰጠን ያገኘው አሁን ይገለብጣል ማለት ነው ገባታው መጀመሪያ ራሱ ህዝቡ እስላማዊ የሆነ ስርዓት እንዲዘረጋ መጠየቅ አለበት ማለት ህዝቡ ማህበረሰቡ ነው ለዚህ ደግሞ ምን ሆነ አለበት መጀመሪያ ትክክል የሆነ አቂዳ መማር አለበት ከዚህ መጀመር አለባችሁ እናንተ ይሆነው ይያረጋል لانه لا يمكن اي مجمعنا لا تحقيقه مرغغت ين شريعه اسلامي የሆነ شريعه ስርዓት መዘርጋት ማረጋገጥ አይቻልምና الا بعد نقل المجتمعات ذاتها ራሱ ማህበረሰቡን ካለበት ሁኔታ ካንቀሳቀስ ነው በኋላ እንጀራ ምክንያቱም ህዝብ አሁን ምን ሆኗል እንደስነት ምንድነው ትክክለኛ ከሆነ አቂዳ ምን ሆኗል ርቋል አይደል ልክ ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ሲላኩ በነበረበት ማህበረሰብ ሲላኩ መጀመሪያ ከነበረው ህብረተሰብ ጋር አንድ ተመሳሳይ ሁኔታ ላይ ያለው ማለት ስለዚህ ይሄን ነገር ለመዘርጋት የሚመች መጀመሪያ لانه لا يمكن تحقيقه الا بعد نقل المجتمعات ذات راس ህብረተሰቡ ካንቀሳቀስን በኋላ ለቅማት ማንቀሳቀስ ማለት ነው መልስ ከማውጣት ማለት ነው ካለበት ማለት ነው አው ጁምለት ሷሊሐት ወይም ትክክለኛ የሆኑ የተወሰኑ ብዙ እንኳን ባይሆን ሁሉንም ማድረግ ካልከረ የተወሰኑ ሰዎች ደግሞ ማለት ነው አው ጁምለት ሷሊሐት منها ከህብረተሰቡ ማለት ነው ትክክለኛ የሆኑ የተወሰኑትን ካሉበት አንቀሳቀሰን መንጭቀህ ማውጣት መጀመሪያ ይቀርማል አለ ذات وزن وثقل ክብደት ያላቸው እንዲሁ ደግሞ ከባድና ክብደት ያላቸው ይሆናል ማለት ነኝ ጠንካራው ይሁኑ በከባድ ይሁኑ በቃ ጠንካራ ይሁኑ ህዝቦች ማለት ነው እነሱን መጀመሪያ ነቅል ማድረግ ካለበት ከዚህ ተዘቀጠው እምነቱ መንጭቀ ማውጣት አለበት መጀመሪያ ማለት ነው او جمله صالحه منها كمجتمع ذات وزن وثقل ክብደት ያላቸው ነች ከባድ ይሆነች ማለት ነው في مجرى الحياه العامه يعني አቀፍ በሆነው በህይወት ሂደት ውስጥ ማለት ነው መጅራማት ያው ሂደት ውስጥ ማለት ነው عما አቀፍ በሆነው ህይወት ውስጥ ወዝን ያላቸው ሚዛን ያላቸው ከበድ ያሉ የሆኑ ጠንካራ የሆኑ ሰዎች መጀመሪያ መንጭቀ ማውጣት መቻል አለበት ያው መኮትኮት አለበት ማለት ነው ማሰልጠን አለበት ማለት ነው ወደ ምንድን ነው ነቅል የምናደርገው الا بعد نقل ወደ ምን الى فهم صحيح ትክክለኛ ወደሆነ ግንዛቤ መንጭቀ ማውጣት አለበት መጀመሪያ በአጠቃላይ ከተቻለ ህብረተሰቡን ካልተቻለ ደግሞ ደረጃ ያላቸው የተወሰኑ ሰዎችን መንጭቀህ ማውጣት አለበት ካሉበት ሐሳቦታቸዋል ለአቂዳ እስላማዊ ለሆነችው እምነት እቺን እንድረዱ መንጭቀህ ማውጣት አለበት አለ አንድ ቁጥር ላይ ሸኹ ምናሉ لا يغتر بقول سيد ቁጥብ ነገር እንዳትሸወድ العقيده በመትለው እቺን عقيده የሚለው በመንካቱ እንዳትሸወድ لا يغتر بقول السيد العقيده فهو يذكرها كثيرا ብዙ ጊዜ ደጋግሞ ይጠቅሳታል عقيده የምትለው
وهي ግን እሱ እምነቱ خليط የተደበላለቀች የተቀላቀለች ነች አለ የተደባለቀች ነች من عقائد شتى ከተለያዩ እምነቶች የተቀላቀለች አቂዳ ነች እሱም ያምንባት ማለት ነው وليست አይደለችም هي እሷ عقيدة أهل السنة والجماعة أهل السنة والجماعة تلك عقيدة يصوبات እንደመስልህ فتنبه لهذا نقبل لا تشودنا الناس تشودنا ምክንያቱም እሱ የሰው እንደሚለው በአጠቃላይ ሱብሃንአላህ ቢላል في كتابه ላይ معالم في طريق العدالة الاجتماعية ላይ ምን ይላል بأن المجتمعات الإسلامية مجتمعات جاهلية مجتمع جاهلية سبحان الله النبي عليه الصلاة والسلام لا تزال طائفة ظاهرين على الحق حتى يأتي أمر الله وهم على ذلك لا يضرهم من خالفهم ومن خذلهم يوم القيامة يتناقرون يوم بالمستوى مجتمع إسلامي يوغل وأن الإسلام يرفض الاعتراف بتم سبحان الله ودفتنا لك بتم تلك أدقى يتناقرون سيقول إلينا نمسلك ነገር ግን ሼኹ ምንድነው ከራሳቸው ከነሱ ውስጥ ያለ ሰው እንደኮረኮማቸው ለማሳየት ብቻ ነው እንደኮረኮማቸው ለማሳየት እንደወገዛቸው ለማሳየት ነው መጀመሪያ ከዛ ጀምሩ አሁን ስልጣን ላይ ንጉሶች ጋር ያለው ግብግብ ዋጋ የለውም ይሄንን እንኳን በጉልበት ስልጣን ይዛችሁ እስላማዊ የሆነ ሸሪዓ ህዝቡ ላይ ተፈጻሚ እናደርጋለን ብትሉ ዋጋ ይኖረውም ራሱ መልሶ ይወጋቸዋል መጀመሪያ عقيدان ልባቸው ላይ ትክክለኛውን عقيدان ልባቸው ላይ ተጨሩና ከዛ ራሱ ህዝቡ እስላማዊ የሆነ ሸሪዓ ስርዓት እንዲዘረጋ ራሱ ህዝቡ የሚጠይቅበት ደረጃ ላይ መድረስ አለባችሁ ነው አስባባታ ثم كذا من هذا مجمرة إلا بعد نقل المجتمعات ذاتها أو جملة صالحة منها ذات وزن وثقل في مجرى الحياة العامة يعني أكبروا بهيوت هدتوس ክብደት ያላቸው የሆኑ ትክክለኛ የሆኑ ጁምላዎች የተወሰኑ ሰዎችን ወይም መንጭካ ካላወጣ ይሄኔ ብቻ ፈጣን በሆነ ግብቻ የሚሳካለ አይደለም ይሄ ሸሪዓት አላህ ምድር ላይ መዘጋት የሚለው አለ ወደምድነው ነቅል የምናደርጋቸው ኢላ ፈህም ሶሂህ ኢላ አቂዳ ኢስላሚያ ይላል ከዛ ቀጥሎ ሶም ማለት ነው ታየው ከዛ ለኒዛም ኢስላሚ እስላማዊ ለሆነው ስርዓት እዩ መጀመሪያ አሁን ኡማው ካለበት ወደ ምን ማውጣት አለበት መጀመሪያ ላይ ወደ ትክክለኛው ነው عقيدة كذا كتر لهم ودمن ثم لنظام الإسلامي والإسلام والشريعة مثل الله النزرقة من لوك أي ود الزام هنا لبت طيب إنها مصفات ولا مصفات ولا بميجبانه وكركم أجرن بعد بقول يا مثل ميرج أبيونم تكسرن ما يكفر أبيونم كن إخواننا يمسكون له مرة يا كذا تطرح إلى لما ثم النظام الإسلامي وإلى تربية إسلامية صحيحة أيوه كذا أمون ولم نسدوالن إسلامي له هنا سرعات نعم بزاء للدين إنه دمو وإلى تربية إسلامية له هنا تربية أمون كتبوا ما صدق صحيحة في كل يوم له هنا على الخلق الإسلامي له هنا سلام أكبر ريمان على الخلق الإسلامي مهما اقتضى ذلك من يهل بفجالة مهما اقتضى ذلك من هل بيسجبن مقا من الزمن الطويل رجم جزية بيوسجبن مقا لك ياهون بقى هون ما درج لبنا تبل زين بله مجمر كان لب جمر أمون كوت تذكر يا بون عقيدة كوت إسلام بون عقيدة كوت كتال إسلام بون إسلام أكبر كوت كتال كذانا وسرعات إسلام وسرعات ماذا كان لبنا مهما اقتضى ذلك فلقوني هل بيسجبن من الزمن الطويل رجم يونا جزية بيشرسبن والمراحل البطيئات أيوه زكتا بزكتا بمزجة يتموا له هنا درجة وشين مراحل وشين بيشرسبن مراحل ولا درجة مرة البطيئات الجبلام يمني زجاجي هنا مرة هون وجهتون هون ما يتلبن عتبل مرة وجهتون هون النالن عتبل رجم جزية بيشرسبهم مهما اقتضى ذلك من الزمن الطويل والمراحل البطيئة مراحل قطعتها المرحلة لا عندي مرحلة لا درجة جيب أم يزكي يهونوا درجات لنقاء بيشرسبهم نعم مجمر يلبس العقيدة الإسلامية أستمر كوت كذابها على راسه هزبو إسلام ويهون السرعات يزرقال ميلال يعني جزيين تجمر على يهد لما درد يفلقوا يهال جزيين يشرسبن بمالك
ተናገረ። ያው ይቀጥላል ሼኹ ነቅል ያደረጉት በቀጣዩ ድርሳችን እንመለስበታለን። هذا والله اعلم صلى الله وسلم على نبينا محمد